الله من الشيطان الرجيم. وقال الذين لا يعلمون لولا يكلمنا الله أو تأتينا آية كذلك قال الذين من قبلهم مثل قولهم تشابهت قلوبهم قد بينا الآيات لقوم يوقنون. ويسر سورة شروع پائے کے اول باب پدی باب کی دفنزو شبہات و جوابات اشمل اول پبارد جبریل علیہ السلام کے درہم بارد سلیمان علیہ السلام کے درہم پبارد حاروت بارود کے سرورم پبارد رائنہ و پنزم پبارد نسخ کے بیا پنزو زواجر بیان شل ددی پا اقوالو و پا اعمالو خبیص ناکار کارن وانی بیائے پسی ام زجرو و جواب و دشپگم شبہی شبہ داو چتا سدا انبیاء و اولیاء و بیزتی کرائے جواب شو جمون بیزتی نکو و تا سو اتا ولد اللہ وائے و تا سو دا اللہ تعالی بیدری کرائے داغی تردید کو بمختلف طریقوں اس دی آیت کی ہم عنوان سے زجر ذری بباز و خبر و مطالب و بانے اور دا جواب دے دو میں شبہے دد شبہ اعتراض پا آیت کی درن ذکر دے پاول جملوں کی اور اس تو بیاد آئے جواب سکھئی دو طریقوں سرائیو تھا الزامی جواب ہوئی بلتا تحقیقی جواب اعتراض کو ان کی مفسرین لکھلی در اقوال ہے یو یا دا قول دا نصارا ہو دے دو مئی دا قول دا یہودیان ہو دے ارگل جدی پخپل علم مانے عمل نکو دیو جن اللہ و تزلت بی علم ویلی لا علم اگر چدی دائی دا علم کولی اللہ کی دنی کارون اٹھول دی دا بی علم ہے دا مخ کی زواجر عیوب دلالت کی دنی پا بی علم ہے درین داری چی مراد دلا علمون نا مشرکین عرب دی ابن جریر دا قول غور کرے لیکن غور دار سے الذین العالمون ٹول تو شامل تھے لیکن سنگ چمک کے قالو اور ٹول تو شامل ہوئی یہود ہوئی نسوارا ہوئی مشرکین عرب ہوئی دا قولم داغے دریواڑ قومون تو شامل تھے عرب دار مخ کی زجر کی ذکر شو بے دوی دوی اللہ درا دید اللہ بے دوی گئی اور بدی زجر کی ذکر کی بھی بے دوی دنوی ولی بھی اغسر سیالی کئی گئی زان اسر برابر گئی بے دوی در رسالت پست بے دبیر توحید ربدار ہے وائی کسان چن پوئے ولی خبر نکی مون سر اللہ تعالی ولی نرادی مونتا و نخست عب رسالت دد کلام نمراد سے مقید خبر نکی اللہ موسر استاد رسالت پبارکی مون لے پخپل خبر را کی گنا براہ راست سما داتا اس کا رسول درو لے گا سی ہوئی یو مانو خدا شو
دویم دار ولی خبر نه کی مون سره الله تعالی په وحی سره لکه څنګه چې تا ته وحی بین مون درم کوي ګر خاص کر پدای مسله کی چې ته ولدی نشته ده نو تا ته دا وحی کړی نه سم ته وای ګر دا وحی د عادی سورت نام یو سلسلی رشاد کشتا ہے کہ باری ہوئی ما تو وحی کڑیشی را یا ہوئی ولی نراکی ممتعاش و کڑیشی رسولان دا اللہ تا دعو دا وحی کئی دوئے موتاتین آیتن آیت ہوئی معجزی تا معجزہ نخد رسالت صدقی دلیل قول مطلب دا ولی ناراضی منت معجزات پشانت موسیٰ و عیسیٰ علیہ السلام دلیل تشبیہ مقصد وا لکہ سورۃ الانبیاء پنجم آیات کی اور سورۃ قصص اتسلیخ آیات کی عدم دی طلب کو معجزات پشانت معجزات د موسی عیسی علیہ السلام خدا طلب تعنتی طلب دی توئی فسد و پینات پانے بنا ہے اکثر دری طلب چیز کر سکے نا آیتن مقیدی دری آیتن مانے مطلوبتن ولی نراج منتا نخاشنگ غارو آسری مراد نبی آغا معجزات کی جدائے مطالبہ تدیر عوام و طرفنا سورت بنی اسرائیل کے ذکر رہا دن نبی آیات نشورو قالو لنو من لکا حتا تخجر لنا من الارض ینبوعا او تكون لك جنة من نخيل وعنب فتفجر الانهار خلالها تفجيرا دغ آیات دیا سے زمکی نمیل چینی رو باسا باغو نے ہستا نیرو نے پکی یا اسمان رو غلدو آیا اللہ ملائک مخام خراولا یا استاکور دی جسرو زرو یا اسمان توقی جی منتقا مشرکین مکہ کرو پا مکہ کی آسخ دانا دا مدنی صورت دے اول قول دے کہ غور دے دا مطالبہ یہود و نصوراو کرے آغا آیات غاری چھ پشاند موسیٰ و عیسیٰ علیہ السلام اللہ و جواب کی الزامی دغسی ویلا کسان چدرین مخیو بشاند وینا دریم کلچ اللذین لا علمون مراد سی یہود و نسوارا اللذین من قبل ان مراد دی مکی والا مکی والا دغسی مطالبے کو لے لگا آیت میں گواش ہے یا مراد دین مخی مکذبین سابقین دید مخکنو رسولانو انبیاؤ تکذیب چکم خلقو کاؤ ناغین بے موجزات طلب کول کا لکا قوم دس علیہ السلام داغن مطالبہ کڑے با اگر سورت دشوارا آئے اصل سلو پنزوس کی قوم دشوائب علیہ السلام آغن مطالبہ کڑے با اگر سورت شعراء و سلواتیا کی کذالکم دپار دا مشابات دے صرف و مطالبہ کی امثل قول ان کی تشبیر بعین قول کی سے طلب دلی بزد و پہنات بانے بنا دے دغسی لگدی طلب کی جا سے انگی کرو بیادری قول جسنگ بزد و پینات بنا رہے دانی ہم دا سے بنا
نتیجه دار و تشه تشعبات قلوبم یوشاندی و بس رغم نظریم قول کی چیوشانی مانا عقیده اصل کیوشان قول خدا عقیده پیدا کی گا قلوب رمو شعبات سر عقیده دری عقیده دا کفر دا شرک یا قلوب رمو راس مرضون دا ذرو حسد عناد و جهل سرکشی دا دیو دا مخکنو بالکل یو شعر دیتو یہ الزامی جواب تحقیقی جواب دا دے قد بینا الآیات لقوم یوقنون یقینا کار کری منگا ڈیر نخے دا پار دا فیدی دا قوم چی یقین کریم تحقیقی جواب دا مانا تاس یو نقوارے منگا ڈیر بیان کری لیکن فیدت ان آخری یقین والا یقین و خطیر سو علم تو ہے کہ دا شک دے ظاہر نرو سراجی پا دلیل انسرا کا سوک چی ادلہ و تو پوری شکون ہے دزن نزائل شی بس سرا بدی آیات و سرنا آیات خدا سی خلق و تا فیدہ وار گئی اور تعویذ و مخالفی ہیں تاس و قومی ہے کو عنادان اور زدیان ہے حسدیان ہے اور فیدی رائے تو دبانا دزر یقین صاف پکار دے زد عناد نے پکار اِنَّا اَرْسَلْنَاكَ بِالْحَقِّ بَشِيرًا وَنَذِيرًا وَلَا تُسَأَلُ عَنْ أَصْحَابِ الْجَحِيمِ دا زلیون او دا شبات و جوابات شوشول دا طول متعلق دا رسالت سرکا اس دعوی دا رسالت ذکر کی کہ دا دے اسی مسئلہ او پینزو آیا دونا پینزو خبریں متعلق ذکر کی دا رسالت دا اس بات سرکا اولا خبر پر آیت کی اس بات دا رسالت اور پائے کہ نبی ل تسلی اور قول دارشان کار قول یقیناً گا لے گلے تو پار دا بیان دا حق حق نہ مراد دے القرآن عبد اللہ ابن عباس کو تفسیر کی چاہے ابن جریر ابن کسان ہوئی مراد دا دینا دے دین اسلام دیت حق ہوئی توحید دغت ہوئی مرسل بھی بے بخبت زہ سو کوئی حق پدا زہ کہ بماند صدق دے بے رملا بسط یقیناً تلے گل استالے گل ملابس دی برشتہ آوانی رشتہ ہی کنا واقعی رشتہ ہے زیر ورکون کے من کو دا حق لرا زیر ورکون کے نہ من کو دا حق لرا دا بالحق دے دے دعوت ہوئی منشور دا دعوت بری سی حق بیان اول اور کیفیت دا دعوت بسنگی طریقہ دا دعوت بشارت و انذار وقے دنیاوی بشارات و اخروی دو بیان ہے کہنا دیتو ہی طریقہ دا تبلیغ نشان دا نبی داش دے رسول لے حق بیان ان کے دے بشیر دے اور نذیر دے ولا تصل عن اصحاب الجحیم اور تپوس نشی کے استانا پبار جہنمیانوں کے سمنا کافران سے کفر کئی خبر نہ منی اللہ تعالی وے عذاب بدی تبوزی کر اصحاب الجحیم بھی
دا سوکو نوی چه دا رسول اللہ بدی مبارک تپوس کی چه دا اول استارا خلق چی استارا امتیان جہنم تلاڑ نبی لے تسلی ور پینا دے تپوس ساننے کی تدری زموار نے دائی بوجھ بتاو انگیش رہے ستا بوجھ خدا رہے جی مخ کے تحاق بیان شہ انما علیک البلاغ بل زیران جی کلچ نبی خپل بلاغ کرے رہے حقی صحیح بیان کرے رہے کم خلق چی نمہ جی زموار فاغی بھی بخپل اگر پدی جملہ کی تقبیح ددا بچا یومتی چرت گناہ کی جرم کی نو پا نبی بانے و پا دائی دا حق پانے دا غیب بدنام لگول نہیں پکا دا خلق و عادت اس کی جا سکتا علاقہ اتائی ناراو کی میرا پوستا دے تراس کے دا زدت تھالی بان ندتہ والے نسبت کروائے دا محمد صلی اللہ علیہ وسلم امتیان دی بیاغبان بدوائے دا دائی دا حق شرے زموار نہیں دا جرمنو دا صحاب جحیح مسئولیت اصل کی ہوئی زموار ہے تھا لا تسأل تپوس نے کی مانے سے ذری زموار ہونے جہیم قرآن کریم کے پنجیش کرت راضی اور آئے تو اسی دن کو پتہ آیا تنوں کے موصوف دی پر صفات و دکو فرد تقسیم مقابلہ کو اللہ آیا تنوں خلق گمراہ کول طغیان مان سو قرآن کی آیتوں کو رہے چکم دے جہی میں ذکر کرے رہے نالتے اور سرا دے خلق کو جرمونہ ذکر کری گیا دے جرمونہ ذکر میں گراب اور اس کو تفسیر ہو رہے بیان لیکن سورہ مائدہ لسم آیات کی ذکر کی اصحاب جہی سورہ حج یو پنزو سے آیات کی سورہ شعراء یو نوی آیات کی سورت واقعہ سلور نوی آیت کی اور سورت نازعات نہ دیش آیت سورہ انفتاح سوال نسیات کی آغین را جمک ہے پتہ بہت اولگی چھ اصحاب جہیم کم کم جرمونہ کڑی نداغی زماری پہ نبی بانی نشت دائی دی جرمونہ وائی پپل اختیار سر کڑی کر نشار نبی دے برحق سوکھ نہ مئی پر نبی باندھے داغے سے ذمہ داری نشتہ ولن ترضى عنك اليهود ولا النصارى حتى تتبع ملتهم قل ان هدى الله هو الهدى ولئن اتبعت اهواءهم بعد الذي جاءك من العلم ما لك من الله من ولي ولا نصير ای شری رضا ونشی سان یو جان سوارا ترے بولے شت تابے داریو کی دلیل طریقو تو آئے یقیناً دین دا اللہ تعالی خاص اگر پورا حق دین دے او کشرے تابے داریو کرت تو پائے شاتو دری رست دائنا شراغ لیتا تعلم دا قرآن نونیشت تال را دازاب دالانا سوک دوست بچک ان کے نمددگار دایت متعلق سے بیاد مسئلے در سالت سر مخی میں تسلی و دیتم تسلی ہوئی اوپر ایک قطع دو میدونو دی یہود و دنسوارا ہو گئی قطع کی اے مومنان دا امید مسا تے چی دا یہود نصارا و ایمان روڑی نو دگے ہو جن داغی تابیداری وہ بالکل نہ کوائے او مخ سرے بس رمت داشو ار کرے چی حق رسول حق بیان ما بشیر و نذیر اصحاب جہیم سوک دی لکھ یہود و نصارا دا مثال شکر
دی ستانا نرزا کی ستا خبر دی چلی نمانی نتیم ممانا تیم پرواہ نکی لن ترزا سر خطاب کی نبی تمرات تیٹھول امتے اشار زد عناد دا کتابیان دارے زیاد تے ذری درزا کولو کوشش مکا دا اللہ درزا کولو کوشش کوئے دارنگ رد پر ایک یہود نے سورا مطالبہ کی سرادے چھ اتحاد کو روغ کو یا بل سکھ ساسو ریمین سشی چھولی ما روان کڑے رادے چھ روغ کم ساسو دا روغ نکی ہو ایلا اتحاد نکی ولی تدبین اختلاف دے روغالے کی چھ دیخ پل غلط دین پریدی آتور تپریدی دین اور سویا وے اتحاد کو ہم پتکا پھر کے گئے کلی ارادے سے اتحاد کو کلا ناکار آتی ہوں والا بریلان سر اتحاد بدائی کو مجالس کی سر یا رسول اللہ ادیم گنجاس کی بولے ہم نے اتحاد کرے دائی بزرگ سے مخ کی مانزتا جو نورانی سے مخ کی منظر کر دی اور کسی بلا اتحاد ہم نے گٹا اکڑا ہوتا چاہے اتحاد کو دہران اسرا قوم پرست ہوتا ہوئی اگر یہ پرون لیتی قوم پرستی دے اسلام سے رحمت صادم نہ دستہ اسلام سے رحمت صادم نہیں نا سبا ہوا ہے چرا قبر پرستی میں اسلام سے ہم متصادم نہ قوم پرستی تو بھیجے نہ سر قومیت مخ کی کئی بدیمان قوم پرستی وہی دیتا جی پختون ہوئی کا کافر کرنا لیکن دا پنجابی مسلمان نہ غور دے دے دا قوم پرستی ہوئی تاریخ ادارے ادب اسلام سر متصادم نے خدا و مبارک سر اتحاد میں ایشر نرزاکیستان یہود نسوارا تردیش تروان سے دری بتری قبصیم اور تخ نروان ایک انتاریخ بالمحال لے لیکن تعریف دے بومتیان اے امتیانو اے مسلمانانو یہود و نصارا والے رضا کی چتاسو ددی مرگری سے لیکن دا حکومت دے دا مرتد کی دل لی کیونکہ نے مقام کی باغی و مطالبہ کر لیا پٹا مطالبہ دا چٹی کی دکنا اتحاد خشیرے راش زمگ ملت کا کر یو بچو زمگ طریقے لراشت جواب دار قل ان هدى الله والهدى یقین دین دا اللہ تعالی خاص اغا حق دین دے تو هدى اللہ نے مراد دے اسلام چھ قرآن کریم کی بیان کرے دے اغا ہدایت دا اللہ چھ قرآن و سنت کے دے والهدى بس دغ کے ہدایت حسر دے دا جملہ دے انحصار دپا دے دو عمل هدى بمانے حق و یقین و صدق مانا دین ستاسو چرے دین دا قرآن دین دا توحید حقانیت خود کی بندے یہودیت کی حق نشتہ نصرانیت کی حقانیت نشتہ نسنگ اور تاسوائی بسیز ہے یہودی نصرانی در مطالبوں کی جواب الہدا ہوگا انہ خود اللہ والہدا ستاسو دین کی ہدایت نشتہ ہے ہدایت منحصر رہے پر دین اسلام دین توحید کی بے زائی ابن جریر طریقی لی چرا سے مطالبہ یہودیان و نصارا و نبی صلی اللہ علیہ وسلم نکڑے ہو چرا زم سر متحد شا زم گا ملت قبول کرے چرا جنگ جگڑے خطر شا ناغوت تا جواب اور کچھ انہ حد اللہ والہدان
ملتهم تفسیر قطبی ویلی ملت نم دان شرع دے چلنا سلام قرکڑے پا کتابوں نے خلو کیے و پا جغد رسولانو ملت دائی تری ذکر دان بازی تا املانا ماخوز دے لیکل دوئی کا کم دین شریعت چی دا اللہ پا کتابوں کی لیکل لے ملت شریعت دین دان دین دے الفاظ یہ ہوتا اور دین آرے چاہتا کہ یہ بندگان پامر دا اللہ لیکن دین کے معنی دے انقیاد دے اعتبار آج دے یہ فرق خدا ہے بل فرق دار ہے ملت دارے اضافت اللہ تنکی ملت اللہ اور دارنگ امتی تم نسبت نگی چھ ملت فلان صرف نبی تے اضافت کی دیشی ملت ابراہیم دا لفظ ملت کی وہ خصوصیت تے ولی ایک کنائے دے ملت دے لکلی کتاب ملت دے بیانشو رسالت اخو نبی کو رخاص تے بل فرق دارے ملت دمز پا فروع کے نے استعمالی فرو تو ملت نہ ہوئی اصول تو ایمانیات ہوتا اور دین لفظ عام دے کر دین اللہ تے اضافت کی مخلوق تیم کی نبی تیم کی فرو کے مستعمالی ملت لفظ قرآن کی پنزلس کر تراوڑے اور استعمال دو طریقی یہ استعمال کرے دا پا ملت حق کی اور خاص کر دے ابراہیم علیہ السلام بارہ ملت ابراہیم نہ مقامات کیا کرتے ہیں اور دویم طریقہ ملت باطلت ہم کل ملت ہوئی لیکن سورہ یوسف وہ دے سیاد کی راضی اغسوی ما ملت دا قوم پر خلی چیمان پا اللہ نے لری و پا آخرت نے لری اور سورت سواد کے منہ آیات کی راضی نورم داس آیات کی مشتا دل تہم دا ملت اضافت یہود و نصارا تکڑے دا دلیل دے پرے شرا ملت دی زان نے جوکڑے ملت ہوم کور جوکڑے زان دا کنی پکارو چھ ملت ابراہیمی دلی سرائے دیواڑی سے تدرید ملت تاریشی تبول دا جواب کے اس تحذیر پیش کی تمام مسلمانان ہوتا یا پیش کی بالکل یہودیت نصرانیت تبقف عالم نہ دے برے نہ بے قبلہ ہوئے خطاب نبی و مراد کے امتی احوا جمد حوا دا دا جمع اولی روڑا دا اضافہ دیدی توقع زکا دا ہر یہودی ہر نصرانی زان زان لقبل خواہش دے گا مختلف دی پائے اقوا زکا جمع ذکر کرے اور حوا وی لکی اصل خواہش دا نفس ما تغویح نفس و تشتہی دی کم خبر چھ نفس غاری نفس شوق کئی اغسی معنی بے دلیل مسئلے پا عقیدو کی کپا مالو کی بس دائر تاقوا بے دلیل خبر خواہش پرستی نفس مطابق خبر ندین دا یہودیانو دا نسواراو دا اقوا دی دا خدین دا ہے کتروانسی دری بخوائے شاد و بسیم درست دائن شراغل تاتا علم وحی قرآن تاقی دمزیر قباحت دپارے اور دفع عذر دپارے
یو سړی ز څه خبرو مې چې دا يهوديان خراب دي نصارا خراب دي. الله فرمایلی علم تاسو ته راغلی کړه علم ستو علم نمراد دے القرآن الوحی ذکر من دا پاسماؤ دا قرآن کی شمیر لگا دا اللہ پلی بانے علم ستو وحی توی گر وحی دارین کم علمون چھ بائی سر دا وحی کشف رازی عربی علمون کم چی معقولات ستو گر معقولات حقیت علم ہوا ہے دا وحی نا خلاف اخو جهل دے علم دو قرآن السلاکی وحی تو یہ قرآن الزکی حدیث الزکی دے دے علم وی قرطبی ویلی امام احمد رحمت اللہ علیہ اگر چی ویلی او دا مشہور مسئلہ ہے چی قرآن مخلوق ندے یو دلیل دا پیشکرو چی دا علم دا اللہ دے صفت دا اللہ دے او صفت دا اللہ مخلوق نہیں علم اللہ مخلوق ہونے کا حدیث میں نما لک من اللہ من ولی ولا نصیر ولی و نصیر تفسیر مخی بیان شو من اللہ سمانا غرد آئی سے مضاعف دفت دے من عذاب اللہ نشت تال رہے اولید ان کے اللہ در دامنا سوک دوست بچکو ان کے مددگار دا سخت زجر شو سوک چی دا قرآن سرسرا قرآن کریم و سرشتا وحشتا اور دا دین علاوہ بد دین بسی زکر یو دیت نصرانیت بسی دا اللہ پا عذاب کے بدا سے انخطی چی سوک کی بچکو لینے شی اللذین آتینا عمل کتاب یتلون حق تلاوت اولئک یؤمنون به ومن یکفر به اولئک هم الخاسرون دیاز کی دریم خبر متعلق در رسالت اور در عنوان دے دلیل نقلی دمخ کے علماء حقنا دپار دا تصویق دا رسول و دا قرآن اصول کی مویلو کل قرآن نقلی دلیل میں پیش گئی دا انبیاء نے پیش گئی ملائکوں نے پیش گئی پیریان نے پیش گئی دا مخکنو کتاب والوں نے پیش گئی قدامت طریقہ نہ کر کل سڑے دے مسئلے اس بات کی نمخ کی یو صحیح عالم تیرشی دا حوالہ اور کی کر صحیح عالم حق پرست ذکر طبیعہ دلیل نقلی ہوئی دا رسالت دا قرآن دا صدق دا پارا عربت دم دمخ کی سرشتا رہے یہود و نصارا ٹول مخالف دی نانا ٹول نری برے خلق پکشتا رہے اغسطا سمر گری دی نکیو یہودیان نصارا سے تکذیب گیستا رہے کتاب پرائے مسا تخو علماء پکشتا رہے اگی یہ تصدیق گئی اگی تکذیب نہ گئی خو علماء شتا اور آیت کے تقسیم ذکر کی دا کتابیان دو قسمت دیتا یورا کسان چی ورکڑے مگائے تا کتاب جنس کتاب مانا تورات انجیل مخی مویلو دا لفظ دا نیکانو پبارک راجی صالحین پبارک مونگا ورکڑے بساب قبول کرے دغی کتابیان و مبارکی وہ صفات ذکر کی بقرآن میں کلا و تو اوت الکتاب کلا آتے نام الکتاب کلا اوت العلم اور تو اوت العلم کلا و تو اول العلم ہوئی کلا و تو اہل الذکر ہوئی کلا وی اوت نصیب من الکتاب اور کل و تو اہل الکتاب ہوئی نہ وہ اطلاقات کی فرق پکشتہ بھرے
اوتل کتاب از ناکار مولیان مبارک استعمالی او آتین الکتاب دا حق پرس علماء مبارک استعمالی اوتل علماء دا صحاب کرام و دد امت علماء حق دا پار استعمال شد اوتل علماء امخ کے علماء حق بمپ کی داخلی اولو العلم هم دا علماء حق دا طول امتون دا پار استعمالی طول امتون واحدین علماء اہل الذکر ہم ہاغا علماء دا پار استعمالی چراغی عام تعلق دا وحی سری صرف بیل معامل و بداوت استدلال کے اگر تا اہل الذکر فسروا اہل الذکر دا سے عالم اگورا چی خبر کی نو حوالہ پیش کی وحی باند استدلال پیش کی اوتو نصیب من الکتاب رسولانی نمگڑ ملانا دوئی الفاظ دا کتاب اللانا خبری آفی دی لیکن معنی بانے علم نلری او اہل الکتاب لفظ بے عام دے ختم ہوئی برتم ہوئی پدی آیت کیوں الکتاب کی دو قول جی غرق البرق دار الکتاب مراد مخکنی تورات انجیل لباس پائی کے رہے گا چاویلی سدین مراد دی قرآن والا دیر اللہ کتاب اور کرے یتلون حق تلاوتہم دریو ترکیب دار دا خبر دمک الذین دا پارا دا کسان چن والے کتاب اور کر دیں لول یاغی دغ کتاب در آپ لائق لستل دائیں یتلونا غصشے دا تلاوت کو لنا لولی ہے لستل دا اللہ کتاب حق ادا کول بھی کر یا دا تلو نما خوز دے تلو تابدار ہے تو حق تلاوت ہی لفظ روڑ گا پر اس ردوار میں دے فرق لرے کسو کی شلولی لائق تلاوت من عمل پہ گئی نو تابداری کی غیر لائق تابداری حق تلاوت دست دے ابن کثیر لکھی دا عمر دلان ہو روایت داخل دی چکل قرآن لولی او ذکر دا جنت راشی نا اللہ نا جنت غاڑی ذکر دا جانم راشی نا پا اللہ سر پنائی غاڑی آئے نا قرآن لولی ان دا سکوا کر آیت جنت راشی زرکی ویا اللہ مولی راکی دا جہنم آیت راشی ویا اللہ ممتن وشی روایت آتل مسعود کی راضی حق و تلاوت دی دوی چھ حلال دا قرآن حلال اگڑی اور حرام حرام اگڑی اور تحریف و تعویل مضمون پکی نہ کی دیتے حق و تلاوت تحریف لفظی نہ کی تعویلات مضمون تعریف معنوی نہ کی بگے حسن بصری چ علم پہ محکمات لری اور ایمان پہ متشابہات لری فرق تعجت ریٹوت شامل ہے ہاں پری کی ترتیب الفاظ ہم داخل لے پر دبی رہی الفاظ کو ترتیب سر ہوئی ہر یو حرف پل پل مخرج کی ہوئی بس بات سر ہوئی بلا تکلف اس اڑے رکاریاں تکلفات بھی اکڑی گا بعض ہوئی نے بھنگ والے خطرہ شیش آفت سا ابھر دیا تمہیں زان پکڑا اکڑی اور مانوان پوری کی تعمی داری زک کئی دار نیکان علماء سے فتش اولائک یؤمنون به دا دویم خبر دا لذینا یا کدا خبر اول شین دا مخ کی یتلون تا حال ہوئی گیا دا کسان چ دادا اللہ کتاب حق تلاوت سر اللی بس دیمان روڑی بدائے کتاب
سمانا د ایمان نخ ادارا دا ایمان نخ شوان چدا اللہ کتاب پس ای تلاوت سرلولین بے تحریف آوے تاویلا الفاظ صحیح اپمان امزان پوئے گئے ایمان دا تسکم مومن بل کتاب ہوئی حق دلالہ دا کتاب ادا گئے ومن يكفر به بانوے کی بد توجیہ کرے گا اولئک یؤمنون به ضمیر دے مخ کی العلم تراجر سے قرآن دلی نقلی علی جوڑی آک سان چم آگئی لا مخنی کتابو نور کرے گا لولی بس اطلاعات دا کسان ایمان پر قرآن مانے لری صحیح علماء قرآن مانی کر مکہ علیہ السلام تو ضمیر آجی بلد علسی وما یکفر بھی والا آسو اچھے کفر کی پڑے کتاب اس بھی ضمیر عام دے آتیناہم الکتاب اگا الکتاب ضمیر آجے کا داخل کتاب نہ مانی یا بھی ضمیر دغا العلم تراجع کا قرآن تھا آسو دغی مجانو لئی خو انکار کی در قرآن نو دا کسان دی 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 لئی تاوانیان دا خاسر ملا رہا دنیا آخرت ازان خراب کر یا بنی اسرائیل اذکروا نعمتی اللتی انعمت علیکم وانی